haider shah hore wala unme mar baroz mangal ba makam awan house mahalla gaman shah court to majlis se ada ofi jo zamani zawar farat abbas awan malik muntaz hussein awan sahab jand me zakir sayyid haji najmul sayyid shah rotak amir hussein jafri kala sargodhe ali yar 12 baje person sayyid manzoor hussein shah sir qibla haji ata hussein rangad mahajar gulam shabir mohota mufti abid hussein sayyid aur sabir malik imran rza chadir riyaz hussein jafri gulam mustafa ilani malik tahir abbas bhatti shah shehzad rza ajvi samar abbas numra bae kafi the sare maulad zakir hussein nazar مختار حسن بخاری بیمار مولا شفا عطا فرماوے
مجلس سے طرح اور پڑی باجب ہے ضروری نہیں مجلس شیعہ ہاں میں سر کے جاؤں میں پھر درہ دینا جوہرے زبط کے اکا سے در لگتا ہے جنگ میں تپی ہوئی پیاس سے در لگتا ہے اس لیے کربل میں خود آیا نہیں یزید اس کو بی بی تیرے ابا سے در لگتا میں بسم اللہ کرانی سارے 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 شاملوں ہاتھ اچھے حیدری علیکم سلامت میں کچھل ایک صدر ہور پڑیے جی بڑا بڑا لجپال اکبر دا بابا کریم ابن کریم لجپال ابن لجپال آمین اکھا ذکر جدو بیا کر کرے سوچ جتے سال رہنے عبادت تھے اچھے بولنا کے لیے ہوگی سچیاں دا ذکر ہے اس دروازے تے آگ کے دسنا نہیں پوندہ لینے کیا ہے عطا ہو جاندے بن کریم نا کریم نمانے بن مانگے عطا کرنے والا اتنے حکم ان قصیدیاں دے اگر میں سارے پڑھانا سارے اگلے جتنے بانیان ہیں نا تھوڑوں میں اگر میں سارے حکم پورے کروں تھوڑے تھوڑے میرے کو منا لاؤ باقی پھر صحیح انشاءاللہ نوکریں گے جناب کے سامنے ادا کر دیا ایک ایک لفظ تک اور کرے 24 مارچ بھی انشاءاللہ حاضر ہونا ہے تا ہارڈ ہے میرے خیال وہ بھی انشاءاللہ حاضر ہونا ہے جڑی گے جڑی ہوگا 25 مارچ بھی حاضر ہونا ہے کل میری یاد ہے جی مولا تم شفا کلی عطا فرماوے میرے بھائیوں کا حکم ہے قصیدہ شروع پہ کردا جڑا نہ بولے او کم از کم سر علاوہ مینوں پتہ لگے چیندا کتھا بیٹھا خواب سناواں ہائے ہائے شاباش شاباش خواب سناواں موجود ہو راجن پور اور راجن پور ایک کوٹ اتو ہے پرگڑے گا جو بھئی کسی طرح ایک بیکھے جو ان متھے کے نیتے بیٹھے ستر پڑی ہے تطہیر دویڑا ان سوچے کےڑا شاہلے ہاتھ کسی دن مادہ آج راوے قبلہ پھر دو راتے گا تطہیر دویڑا ہن سوچے کےڑا میرا دل ہے سویڑے نو میرا دل ہے سویڑے نو بس سجدے کر بازا شاباش شاباش ہاتھ چل لال کلال دے میار چاہیے یہ میار چاہیے انہیں تو کرے جنہوں سائیہ کے اعتقاد نہیں میں امام حسین اللہ آخرا یہ میں سن کے بابا میں بھی سمجھ لیں یہ دعا ایک کعب سناوا تطہیر جمیڑا ان سوچے کےڑا تطہیر جمیڑا ان سوچے کےڑا میرا دل سوچے کےڑا میرا دل ہے سویڑے نو بس سجدے کردا جاواں یہ دروازہ ہے ہن دروازے دی شان دساں تے پھر میرا کو سنی پھرا سمجھے شی عقل کہندی فکر دن میں پیدا سلیمان جے میں ایک فرشی ویکھے
شاباش سنی بنا بیٹھے تے واسطہ صحابہ دا سر چاہیے قلم رکھیے ادھر دو بھائیو کی بلے اس در تو منگ دے میں رسی بیٹھے شاباش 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 ہاتھ اچھے سر بولو حیدری علی دی راضی ہو جانا لفظ لفظ غور کرے میرے پاس سکھ ہے میں پیادا سلمہ نیت پر سیمے کے سلمہ نیت پر سیمے کے اس در تو مگ دے میں سیمے کے اس در تو بلیا کبھی آنوشایا اس در تے آیا تو چھڑ کھاندے نہیں ہو منگ دے چھڑ کھاندے نہیں ہو منگ دے اس در تو الوداع ہاتھ اچھا بولو حیدری چار بندے ایسے نظر آ رہے ہیں جڑے سر ہلا رہے ہیں سر ہلانا بیماری ہے سر نہیں ہلانا جیون کا ثبوت دینا ہے میں جیندا بیٹھا ہوں کوئی بندہ پوچھے مولوی صاحب کوئی بندہ پوچھے گل دس صحیح ہے زیادہ ویڑے دی گل شروع چ کیتی ہے یہ نہیں دسیا ویڑا ہے کہندا ہے سبحان اللہ مقصد نہیں کیونکہ سچیا کا ممبر قصیدہ ایک پڑھ کے جا رہے ہیں کتنے قصیدے کے پیچھے رہ گئی تھیں دو بین کر سو قصیدہ نہیں پڑھنا زندگی موت کا فیصلہ کرنا معصومین وچوں سب تو زیادہ الکا باطن پاک محمد دی پاک بیٹی دے انہاں لقباں چ ایک لقب ہے زہرا دوسرا لقب ہے حجاب اللہ کی معنی ہے اللہ کا اللہ کا پردہ اچھی بولا جی اللہ کا میرے منداد نہیں چاہیے ایک دوے نو ویکھیا جے تے متھے تے وٹا وے بھاویں شیعہ بھاویں کو سنی ہو نہیں سکدا بندہ کلمہ پڑھدا ہوے بھاویں سنی پاک محمد دی بیٹی دا ذکر کرا بندہ سر ہلا جائے جے تے متھے تے وٹا وے مجلس وچ اٹھا نہیں ہو کوئی ہور بنا ہے تیاری کرے جی پڑھیے جی قصیدہ سہارا اور حجاب اللہ جلیل جی سارا قصیدہ پہ پڑھدا آج حیدر سے سجدہ جس نے وحدت کو چھپایا وہ ردا ہے اور بولے ہونا یار ہاتھ چلا لے لال یار مہربانی مہربانی یہ مارکو چھپا دے رہے ہیں لوگوں
کیا ہے زہرا جس نے وحدت کو چھپایا وہ ردا ہے زہرا لئیے میرے حصے دی ڈیوٹی جتو ادا کر کے آ رہا مکمل ہو گئی شالا میں تیرا امتحان نہ ہی لیتا دو چار بندے سر ہلے سے رہ کے میرا دماغ اس پاس ہی آیا جو میں بندے روز ماما دسی کل میلے بھی ہیں یہ کوئی نہ میرے پاس رہ کو کوئی بندہ پوچھے عمران کازمی محمد دی دیدی عدوز پہ پڑھتے ہیں تعرف کرا بی بی تا تعرف کیا ہے تمہیں پیادا اس کی بیٹی ہے جو اللہ کا پتا دے اس کی زوجہ ہے جو اللہ سے ملا دے شاباش شاباش کابو بھی ہے پچھلے بھائیوں اس کی ماں ہے جو اگر چاہے تو اللہ کر دے اس کی ماں ہے جو اگر چاہے تو اللہ کر دے اس کی ماں ہے جو اگر چاہے تو اللہ کر دے ایک سجدے سے ہی جنگل کو مولا شان دے مطابق گل کرے گا آؤ میرے نال رل دیو سیدان دے بوئے تے سارے کمی ہی آؤ چلیے سیدان دے بوئے تے شان پڑیے والی ساتھ تمہیں پیدا بی بی تیری چوکھت پہ فرشتوں کا سوال کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے وستے رہا میں پھر دورا رہے تیری چوکھت پہ فرشتوں کا سوال کٹ پہ پرتوں کا سوال دیکھا تجھ کو ہی کر کے حرامیوں حلال دیکھا تجھ کو ہی کر کے حرامیوں حلال دیکھا مات بھی ہے وہ کہ جو تیری دعا لیتے ہیں عرش کے منگتے تیرے در سے فضا لے عالم میں جو شریک رسالت ہے سیادہ رحمت نبی ہے سایہ رحمت ہے سیادہ قرآن پنجتن کی صورت ہے سیادہ مشکل کشائے خالق کی چاہت ہے سیادہ شوہر ولی پدر پیغمبر پسر امام کتنی عظیم دین کی طاقت ہے سیادہ مریم کا سیادہ سے بھلا کیا مقابلہ مریم تو عبدہ ہے عبادت ہے سیادہ نام مومن تھکتا ہے
ਕਰਦਾ ਹੋਏ ਜੇ ਦਿਵਾਰਸ ਕੰਨਾ ਕੱਟਣਾ ਇਸ ਅਲੀ ਨੂੰ ਮੰਨਿਆ ਹੋਏ ਉਹਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਤੁਸੀਂ ਮੰਨਿਆ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਨੂੰ ਅਸੀਂ ਤੇ ਦੋਵੇਂ ਵੀਰ ਜੀ ਪੜੇ ਇੱਕ ਬਾਣੀਆਂ ਦੇ ਹੁਕਮ ਦੀ ਤਮੀਲ ਵਿੱਚ ਮਾਤਮੀਆਂ ਦੇ ਇੱਕ ਮੈਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਜਿਹੜਾ ਕਸੀਦਾ ਹੁਣ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਇਹ ਕਿਸੇ ਸ਼ੀਆ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਨਹੀਂ ਇਹ ਸੁੰਨੀ ਵਿਰਾ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਉਸ ਆਖਿਆ ਦੀ ਕੋਈ ਪੜ੍ਹੇ ਨਾ ਪੜ੍ਹੇ ਐ ਪੜ੍ਹ ਕੇ ਜਾਈ ਤੇ ਵਰਨਾ ਨਾ ਜਾਈ ਮੈਂ ਕਿਹਾ ਜਾਣਾ ਤੇ ਮੈਂ ਹੈ ਪਰ ਮੈਂ ਤੇਰੀ ਮੰਨ ਕੇ ਚਲਾ ਜਾਵਾਂ ਸੱਚੀ ਬਾਤ ਸੱਚੀ ਬਾਤ ਮੰਨ ਲੈਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਅਸੀਂ ਤਾਂ ਸ਼ੁਰੂ ਕਿਉਂ ਕਰਦਾ ਅਸੀਂ ਤਾਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਸਕਦੇ ਮੈਂ ਵੇਖ ਸਾਹਿਬ ਸਾਰਿਆਂ ਦੇ ਦਿਲ ਲੈ ਜਾਓ ਇਕੱਲੇ ਹੀ ਬੈਠਣ ਨੂੰ ਹੁੰਦਾ ਓ ਰੱਬ ਲਿਆ ਤੇ ਕਸਮ ਰੱਬ ਦੀ ਨਬੀ ਦਾ ਜੇ ਨਹੀਂ ਓ ਸ਼ਾਬਾਸ਼ ਹੱਥ ਚਲਾ
calendar, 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 सवाल के बाद में पढ़ दे
علم تے میرا ہاتھ شمر آدھے علی دی دی سمے نہیں جے تسی آکھے تے میں اگلے سوال دا جواب بھی دینا سفر کر دیا ہے بادشاہ سجاد ادن ہک جا تے تھک کے میری پھپھی ایک درخت نال کنڈ لا کے بیٹھی آئی یا پتہ ہی نہیں لگا آنکھ بند ہو گئی اے کمینہ لوہے دا تازیانہ لے کے تلیا اے دے پہنچن تو پہلے حسین دی چار سال دی دھی پھپھی کو لائیے قدمہ تے ہاتھ لا کے بے دی اٹھی پا مت تیرے سر تازیانہ مارے او میں صدقے جاواں اٹھی میری ماں کمینہ مارن پہ شاباش شاباش او میں صدقے جاواں دھی علی دی راضی ہو جان اور میں دسا جی کوئی سمجھ سکے میں ایک سوال کا جواب جی ماتم کر سکتے ہو تو میں اگلا لفظ بھائی آپ دینا مینو غازی دے کٹے بازوان دی قسم ہے ایک جات جو آنکھ لگ گئی اس بے غیرت ظلم کیتا پر تاریخ اس تو بعد علی دی دھی دے سر دا خون بن سمجھ آئیے تیری ہائے سواب دعا دل وچ رکھ کے منگدا تے ہائے ہائے کر میں صدقے جاوا میں نوکر ہاں بابا علم دی قسم اس دے ہڑے تو بعد بھائی جی قبر دی کنا تائیں اے علی دے سر دا خون نہیں رکیا کیوں اے ماریا ہی اتنا میاں صاحباں نے کہ تھوڑے مجھ میں سمجھاوا میں دا مارے چوں لاہور میرے بھائیاں دے حکم تے میں ایک سطر پڑی گئی مجبور ہو گیا میں زخمی گلیاں چ روندے ودے ماں تو ڈٹھے پے میں اس دن تو بعد اگلے دن میں ایک سید آدھے آکھیا مومنان دے دل نرم نہیں نہ پڑے لکا جا مت کسی دل نرم ہونے کی کو برداشت نہ کر سکے کیونکہ ترے چار قضیے ہو گئے محرم ہے مجلس میرے انہیں دکھان دے ماتمیاں دے محرم میں چک جگہ تے سید زیادہ شہید ہو گیا اے 15 فروری ایک ماتمی ماتم کردا شہید ہو گیا او باڑے دل ڈر گیا پھر ہور ماتمی زخمی ہسپتال اچ اور میں اج تک یاد ایک بندے میں دسیا محرم میں میں ایک دکھ پڑیا اے جڑے دکھن میں شروع پہ کردا او وی ماتمی دے اکھن تے اجے تک ایک ماتمی کڑیالو جی ہسپتال ہے دل دا مسئلہ ہوش نہیں پیو دی دکھ بندے تو برداشت نہیں ہوندے انہوں نے چٹ بھی دیتی میں کیوں سنا رہا چلو میں جتنا تسی سن سکے میں پڑھ لیسا اتنا ہمارے یہاں طاقت پہ منگنا بھی بھی پاک تو پندرہ تو پنجی ہے پر بھی تو پنجی دیارے ہوئے میں نے شام اچھوایا ہر کسی اپنے اپنے رنگ نال شام دیکھنے ہوتی ہے جس دیارے اسی شام پہنچے یہ جملہ میں سمجھایا اتنے بھی پیچھے ہٹ جاوا نا میں چھوڑ کے چلا جاوا تسی ساری رات بہ کے رو تے حق ادا نہیں ہوئے ہائے ہائے اے ایو ٹائم ہے جدوں اسی شام دی نگری چ پہنچے سامان اسی رکھیا میرے استاد محترم بابا مشتاق جی نال میں کہ بابا جی سلام کریے مرشد علی اسی تے حریف تے سجدہ ریل ہوئے یہ پہلا قدم اندر رکھیا تے پاکستان دے ایک لڑکا سین دی حفاظت وچ اوتھے موجود ہے جی بے یار ਸਾਡੇ ਮੋਢੇ ਲਾ ਕੇ ਪਹਿਲੇ ਜੀ ਸਲਾਮ ਕਰ ਲਓ ਜੀ ਚਲੇ ਜਾਓ ਵਾਪਸ ਅਸੀਂ ਕਿਹਾ ਯਾਰ ਇਤਨੀ ਦੂਰ ਦਾ ਪਾਣੀ ਪੀਤਾ ਹੈ ਸਲਾਮ ਜੋ ਕਰਨਾ ਹੈ ਕਰਨ ਕਿਉਂ ਨਹੀਂ ਲੈਂਦਾ ਹੋਵੇ ਹੱਥ ਮਾਤਮੀ ਦਾ ਤੇ ਸੀਨੇ ਤੇ ਨਾ ਆਵੇ ਤੇ ਉਹ ਮਾਤਮੀ ਦੀਵਾਰ ਨਾਲ ਟੱਕਰ ਮਾਰ ਕੇ ਪੈਦੇ ਮਜਬੂਰੀ ਕਿਹੜੀ ਮਜਬੂਰੀ ਹੈ ਤੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਨੂੰ ਕਬਰ ਚ ਖਤਰਾ ਹੈ ਸ਼ਾਬਾਸ਼ شاباش اللہ ہے قبول فرماوے او میں صدقے اولاد جو ہے نا گھر چ ماتمی ہے کر دی علی دی نو قبر چ قبر چ یار جیندیاں نو تے کوئی مار دے لب دے اویا نو نہیں کسے مار دے او میرے بھائیو دارو ماتمی او میری اماں مہنا کی ضروری ہے اے دی علی دی نو قبر چ خطرے پریشان ہو گیا میں اسے سلام کر کے سٹر پر دروازے بند ہو جان دیوار کول بہ جائیے دروازے کول دے علی تے کتنا دل دا کریا کریے روئیے آخر انسان ہم تھک ہونے امروں پھر آ جائیے دروازہ بند
دو ترے دیاڑے امبار بابا جی اکھے چلیے یار غریب والے تو پرستان زین دی دی ملار تے چلیے میں جو کھنل ویکھیا او پھر سنا میرے گئے او میری تیر تے سو میں سب کے جاواں حسین دی دی مزار تے گئے دروازہ بند تالا لگا ہویا لڑکا ہی سید دادا ہی ہو پاکستان نہ تے شام وچ جنگ دا اس اکھے جی ایک منٹ میں چابی لے آواں دروازہ کھلے سامنے بندہ ہی ہوا کہ چابی اس کھولیا اسی نو اکھے اردو جاننا کیوں دروازہ بند ہے میں
میرے بھی بس نہیں پڑا تو سید برداشت کر کے تو بات کرتا ہے جملہ پڑھیا پھر میں نہیں پتا میں کی حالت آئی میں نے چار گھنٹے سے رکھیا ماتمیا دی جڑی حالت آئی وہ بادشاہ زادی جان دی جملہ سمجھ آ گیا کہ میں بازار چھوڑن واسطے کافی ہے میں کہتا سرو کہتا سید آتا شاہ میں چادی بابا تیرے کپڑے عرشاں تو آئے اکھی کھول تے دی دا چوڑا بابا تو جبرین دے پرا تے سمجھ رہے ہیں اکھی کھول تے دی دا ماتم سر دا پرسا دیندا حسین معافی مانگ کے سوار سمجھ کے سمجھی ذاکر سمجھ کے منی اپنا مہمان سمجھ کے میرے کولے چکل متبادل لفظ ہوندے میں وہ پڑھ دیندا حسین دے سر دی حالت عمران پھر پتراں دی خیر ہوئی سجے دی ازل کو کھبے کھبے دی سجے داڑی تے قبر تے اسخر دا خون چہرے تے کربلا دی دھوڑ ابرو کٹے ہوئے ہونٹ زخمی تماچیاں دے نشان جے کو سنی بیٹھے تو اس سطر تے آئے چکری قرآن دی جلد پھٹی Thank you.
مشکل نال حسین اکھا کو نہیں جتا سجاد ہے تیری داڑی چٹی تیری کمر جو کے ابا داڑی تے تواڈی وی چٹی سجاد میں اکبر چایا میں قاسم چڑیا میں سر دفنایا ارے بابا کربلا دے میدان پتر دے سینے چ برچی دا پھل کڈنا سوکھا کفیاں نال کدے ہسوالا کدے ہسوالا ادے بابا لوگ پتھر مار کے دن پتھر مارو سامنے آ گیا اس کمینے کرسی بیٹھے یزید تو پریشان نہ ہو میں وعدہ کرتا بچی اج دے بعد نہیں رو اکبر جایا چھوٹا سن چوایا پیو اصغر دفنایا دینا دفنایا پیو قاسم چڑیا دینا چڑوایا میں منگا نہیں تیرے گھر چلا دے میں تو ہے نہ کرے اگر نہ برداشت کر دے میں چھوڑ دینا جی برداشت کر دیا پھر اپنے آپ سے کنٹرول رکھے میں پڑ جاواں زندگی دا نہیں پتا حوصلہ کرو میرے بزرگو اللہ ماتم قبول کرے ادے کے دشاں دے خیمے تو ہر سن وکیدہ کمینہ روایت کر رہے ادے خیمے تو باہر ہی خود پیو اکھے لوگوں میں غریبا دی دیا کھلی خیمے تو باہر ہی ہے ادے سجے رٹھا کھپے رٹھا مندر سمجھے سی ہیں یا سنی گڑا کلمہ پڑ دے سر جاوے ادے گھوڑے نال گھوڑا سم نال سم حیوان نال حیوان انسان نال انسان ادے حسین دی چار سال دی دی پھر بھی کیوں نہ رون شیعہ حیوانوں کے سامنے ہاتھ بند کے دیا راجو میں سید راجو راجو میں حسین دی دیا دے حیوان دیا گوڑیا زمین چال گیا ایک مہنو آدھے را چھوڑو سید را دیا گئی را چھوڑو حسین دی دیا گئی کوئی مردے تے مردے میں ستر پردا اللہ جانے بندہ کتنا امیر ہے حسین دی دی دا دکھ بڑا بندہ آئے نہ کرے ادھے حیوان مخ گئے انسان آ گئے بچی ایک بیرت و دیا یا شیخ حل رہے تے ابھی کتھائی میرا بابا دکھے کتے دا بچہ آدھے تیرے بابے دا نام بی بی ادھے حسین ہے میں تو خاضی بھی قسم ہے حسین دا نام ہے کتے دا بچے جسو سے نبیا حسین دی دی دا تماشا مولیا سبیر تے جھڑ پئی ہے روک پئی ادھے چاچا غازی جے حسنہ بچے چل گئے زمین تے جھڑ پئی مقصد نہیں میں اگے ڈریا ہوا میں برداشت نہیں کرتے تھے سوما تمہیں ہر اک کوئی وسدی ہے حسین دی دی تم پر سب دا صاف ہے در سیدا تو نے میرے سامنے اوکھے آ گیا تے خیمے چ باہر ہی کوئی بچہ جھن پوے مولوی صاحب کوئی کسے دا بچہ جھن پوے زمین تے کے کر دیو جڑا ویدا ہوے جلدی نال چیندا ہے قسمت حسین دی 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 ادے تماچا لگاو جھنی جھنی پھر آپ پہ اٹھی چھوٹی جی چادر نال اپنے چہرے تو آپ دھوڑ صاف کیتی نکی نکی ہتھ بن کے دی ماریا تائی تو جان دے میرا ریا کوئی نہیں تو جان دے میرا چاچا مارا جی صدقے اللہ ماتم کو دو حاصلہ بھائی پیل درک پیدا نہ پڑھا نہ پڑھا درک پیدا نہ پڑھا برداشت
مقصد نہیں میں پہلے آ کے حسین دی قسم میں ڈریا ہوا اس واسطے میرا دل درد ہے متا کسی ماتمی دے دل تے نہ گوار گزرے متا کسی دا دل نرم ہوے تو برداشت نہ کر سکے دردیو برداشت میں ستنا پڑا تے پھر پین اوکھرا دکھو پڑا جڑے ماتمی زاکرین دے ڈر تو نہیں پڑدے جڑے زاکرین ماتمی دے ڈر تو نہیں پڑدے دل درد ہے جو متا کوئی ماتمی برداشت نہ کرے اک وین میں شکر سا پھر سوین تے کوئی مردے تے مردے میں وین پڑدا سا میرے امام سر لے کے ٹریا ادے یزید جدو بچی جھڑی ہے اتھے میں اس پیوں تے دھی دا پیار جھٹھا اس تو بعد اندازہ لا دو منٹ میرے پاس ہوئے پھر مو جاوے کھلی دی دھی دا عزت رسول دی قسمیا دو اس پیار تو اندازہ لا سکتا جڑی تھوڑی دیر برداشت نہیں کر دی اج اتنا عرصہ گزر گیا ہے دھی پیوں نو ملن وے دی ہوئی اتھے پیوں دی حالت کی ہے تے دھی ویکھیا پیوں دی گلاں کیتیاں اج پیوں دا سر پیا وین دی لجنے دھی برداشت کیویں کر سی جے گھر چلا دے میرا امام سن لے کے چند قدم دور گیا کمینہ تے سجاد اگر سر نو کسے اور بھی دی ہاتھ لایا میں تیری کان تو ظلم کرے سا باکر دا بابا ٹوریا زندہ اندے دروازے تو ایک دم چیندے نو نو واری سر چم دے ہو کے بعد بابا تیرے بعد بہن رل گئی بابا تیرے بعد دھی رل گئی پیو پتر گلا پہ کر دن میں رکدا نہیں میں ستر نہ ستر پڑدا زندہ اندے دروازے تے انوال شاہ جی قبلا زندہ اندے دروازے تے ہر بی بی اٹھی کوئی ادی بسم اللہ میرے پیلا دا سر مندے او میری ماں بہنا تو دے حصے دی ستر پڑا غلط پڑا میں بی بی پاک دا مجرم ہاں تسی مقام دی نیاز کر دی اماں نو تہاڈے علاوہ لے ستر کرا ادے ان کر کے ہر بی بی اٹھی کوئی ادی بسم اللہ میرے پیرا دا سر منڈے کوئی ادی بسم اللہ میرے بابے دا سر منڈے سیدا دا سوچ کے تے میری کان زخمی ہے میں شامے غریباں دا لٹا ہویا کھڑے ہو نہ بیٹھا لگا نہ کتنا پتھر دا دل اس بندے دے اندر تے گھر چلا تو نے ہائے نہیں کیتی کتے میری معصوما دی بھی ادی او دیوار نال معصوما جلدی آ بابا ملنا گئی ہے بھائی جان جتھے کھڑی ہے اتھے زمین تے بہ گئی ہے ادی اے بسم اللہ میرے پیو دا سر لے آ زمین تے لیٹ گئی ادی اے بسم اللہ جی غریباں دی یاد کیویں آ گئی ہے کوئی مر دے مر جائے میں جملے پہ پڑدا پیو دا سر سینے تے رکھ دیا دل تیرے ادھار لاواں معصوما کرے ادھار ہے ادی بس دے ویلے تیرے سینے تے سمجھی جاواں اج اجڑیا ویلا تینو سینے تے سماواں ایک لگا آواز سنی زیادہ کرو تو میں اگلا لفظ رکھا ادھیے بابا کے دسا دکھو دسا میرے سجاد نو نہیں دسے معصوما کرے دکھے ادھیے بابا تیرے ٹرن دی دور وکھرے اٹھ نال پن چھڑیا ادھیے بابا اٹھ کے بہانے میں تالیاں نے مارے ادھیے حوصلہ اگلی گل ماں تے اس گل تو ڈر دیا میں چھوڑیا نپو نپ بدروں کے پہ دن چھوڑ دے بابا اگلی گل ایک لازا نپ آتے ماتمی میں نہ رکتا جے کر دیو برداز ہے ہر بندہ سر تے ہاتھ مارے جن اللہ ہاتھ ماں تو واسطے ادا کی دے ادھیے بابا تیری بہنا کھڑی ہے ادھیے بابا تیری دیدا کھڑی ہے ادھیے بابا میں سجاد نو نہیں دسیا اج پہ دسنیا جی میں تیری ماں دی پسلی اٹھیا ادھیے بابا غلام عباس جپا سرگوزہ
6 اپریل کو لاکے دیوار مزدور حسین شاہ صاحب کا کوٹ تو بہت بڑا جلسہ اسی مرد نے نام